بسم الله الرحمن الرحيم. أعزائي التلاميذ متتبعي قناة التهيئ للجهوي للغة الفرنسية، مرحبا بكم في فيديو جديد. الفيديو ديال اليوم هو ضمن سلسلة تصحيح الامتحانات الجهوية من أجل إعداد الامتحان الجهوي. الامتحان ديال اليوم خاص بأكاديمية طنجة تطوان الحسيمة لسنة 2017 الدورة العادية. اختاريت هاد الجهة هذه من أجل التنويع واحد شوية وباش نحاولوا أننا نشوفوا مختلف المواضيع اللي كطيح عبر التراب الوطني. دونك كما كتشوفوا قدامكم لو تكست هو مقتطف من لا بارتي فاس ا فاس اونتر كريون اي اونتيغون. دونك كما كنقول لكم ديما ديروا بوز في هاد لا بارتي ديال لا فيديو، قراو لو تكست مزيان جوج حتى لثلاثه ديال المرات، فهموه مزيان، خذوا ورقه وستيلو، تبع معايا لي كيسيون، شاك كيسيون تقدر دير بوز، حاول تجاوب الجواب ديالك ومن بعد تفرج في الاجابه باش تشوف واش الاستعداد ديالك مزيان ولا باقي خاصك تخدم شويه. نبداو الفيديو ديالنا على بركه الله. Alors, donc nous allons commencer par répondre aux questions, bien sûr. La première partie de cet examen, c'est la partie étude de texte qui est notée sur 10 points. Donc, أول حاجة il y a l'étude de texte, عليها 10 ديال النقاط. Lisez attentivement le texte et répondez aux questions suivantes. Alors, la première question, bien sûr, donc d'abord حفظنا la structure ديال الجهوي كيفاش كتكون. كما كنعرفوا بأن la première question هي la fiche de lecture, la deuxième question كتكون la situation de passage. Donc, بالنسبة la fiche de lecture, qui est l'auteur du texte? À quel siècle a-t-il vécu? À quel genre appartient la pièce Antigone? Et la question D, c'était une autre œuvre du même auteur. كما كتلاحظوا 4 ديال لي كيسيون كل وحده على 0.5. لا كيسيون الا جاوبت على هادو ب4 غنكون ربحت مون بروميي بوين، النقطه الاولى ديالي. الوغ الاجوبه على لا فيش دو ليكتور دونك حفظناهم، حاجه اللي هي سهله بيان سور. دونك بالنسبه لوتور سي جون انوي، بالنسبه للتاريخ ولا القرن اللي عاش فيه لوتور سي لو 20 سيكل، داكور. دونك هنا ما سولوناش بالضبط على التاريخ ديال الكتابه، ولكن التاريخ ولا الفتره اللي عاش فيها ولا القرن اللي عاش فيه الكاتب جون انوي، دونك هو عاش في القرن العشرين. دونك شنو هو النوع الادبي ديال هذا الكتاب هذا؟ سي اون تراجيدي مودرن و اون اوتر اوفر ديال لو ميم اوتور. دونك عندنا لا سوفاج، عندنا ليرمين، يعني نكتب وحده منهم. انا كتبت لكم هاد لي دو وانتم الا حافظين وحده اخرى بيان سور فو بوفي لا ميتر، سينون دونك تقدروا تستعملوا لا سوفاج ولا لا ليرمين كوم ريبونس. بالنسبة à la deuxième question, pour situer le texte dans l'œuvre, répondez à ces deux questions. يعني باش نديروا لا سيتوياسيون دو باساج نجاوبوا على جوج ديال الأسئلة. دونك هذه هي أسهل ولا هذا هو أسهل سؤال كاين في لا سيتوياسيون دو باساج اللي كيكون مكون من أسئلة مباشرة. Alors la première question, la question A, combien de fois Antigone a-t-elle essayé d'enterrer son frère؟ يعني شحال من مرة حاولت أنتيغون أنها تدفن الاخ ديالها ولا لو كادافر ديال الاخ ديالها بولينيس. ولا كيسيون نيميرو بي، à quel châtiment Antigone a-t-elle été condamnée؟ يعني شنو هو الحكم اللي تحكمت به أنتيغون مور ما شدوها لي غارد اون تران دونتيري لو كادافر دو بولينيس. دونك انطلاقا من القصه كنعرفوا بان أنتيغون لي بارتي طونتي لونتيرمون بور لا بروميير فوا ا 4 du matin، ما شدها حتى واحد. يعني مشات المره الاولى، حاولت المحاوله الاولى في 4 الصباح، ما شدها حتى واحد. والى غوفي سا تونتاتيف في ميدي، دونك في 12 ديال النهار تقريبا، وهذيك سيتي لا دوزيام تونتاتيف pendant laquelle elle a été capturée par les gardes. Alors la réponse va être 2 fois، يعني جوج المحاولات، وحده الوب وحده اميدي، وحده دونك في الفجر والاخرى في منتصف النهار. ملي تشدات شنو هو لو شاتيمون ولا شنو هو الحكم اللي تحكمت به أنتيغون؟ دونك نقدروا نجاوبوا لا مور، نقدروا نجاوبوا لا بين دو مور، ولا اموغي غا يترو انتيري فيفونت. يعني اي جواب كيعبر على ان أنتيغون تحكمات بالاعدام ولا بالموت ولا بالدفن حيه ولا بالقتل، كلها كتعتبر اجوبه صحيحه. دونك نختار وحده من هاد لي ريبونس اللي عندي هنايا. لا كيسيون نيميرو 3، pour quelle raison Crayon demande-t-il à Antigone de grossir؟ يعني شنو هو السبب اللي خلى كرايون يطلب من أنتيغون انها تغلط شويه؟ كما كنعرفوا في لو بورتري فيزيك ديال أنتيغون، دونك سي اون جون في تري ماغر، يعني انها رقيقه بزاف. فاش كان كيهضر معاها قال لها كرايون انك تو دوا غروسير ان تي بو، انك خصك تزيدي واحد شويه في الوزن. علاش السبب اللي طلب منها انها تزيد شويه في الوزن؟ دونك الا رجعنا وقرينا لو تكست كنعرفوا بان لا ريبونس سي بور فير ان بيبي
bébé à aimant. Donc قال لها بانك خصك تغلاضي شويه انت aimant ملي غادي تزوجوا غادي تديري وليدات. Donc tu vas avoir un bébé, d'accord, avec aimant. هاد le bébé هذا هو donc qui va être par la suite le roi de la ville de Thèbes. قال لها بان la ville de Thèbes محتاجه لهاد le bébé اكثر ما هي محتاجه الموت ديالك. Donc la raison باش نجاوبوا على هاد la question, donc soit on peut dire pour faire un bébé à aimant ou là pour faire un gros garçon à aimant. Donc على حسب الجمله اللي جات في النص. Donc c'est pour faire un gros garçon à aimant bien sûr. La question numéro 4. Crayon traite Antigone avec tendresse. يعني أن Crayon qui يتعامل مع Antigone بحنان. Justifiez cette affirmation par un énoncé du texte. يعني استخرج من النص جملة اللي كتدل على هاد ولا كتجوستيفي هاد l'affirmation هذه. Donc إلا مشينا le texte donc عندنا بزاف ديال الجمل. اول جمله tu ne t'es pas regardé moineau. فاش كان كيهضر مع قال tu ne t'es pas regardé moineau. دونك موانو هو داك الطائر الصغير انه شبهها بواحد الطائر صغيور. دونك وهذا كيدل على انه كان كيتعامل معاها وكيهضر معاها بحنان. قال لها اوسي مي جو تيم بيان تو دو ميم. قال لها انا واخا هكاك كنبغيك. داكور دونك حتى هادي سي اون فراز كون بو utiliser pour justifier داك لافيرماسيون. ولا عاوتاني قال لها n'oublie pas ce que c'est moi qui t'ai fait cadeau de ta première poupée. قال لها ما تنسيش ان اول واحد جاب لك كادو الدميه دونك كهديه هو انا. يعني ان كريون هو اول واحد كان هدا الانتيغون ملي كانت مازال صغيره هدا لها اون بوبي دونك دميه كهديه. هاد الجمل هادو بثلاثه اي وحده استعملنا فيهم تقدر تصلح كجوستيفيكاسيون لداك لافيرماسيون هذيك bien sûr. Alors la question numéro 5 d'abord. Quel souvenir d'enfance ce crayon rappelle-t-il à Antigone؟ يعني شنو هو لو سوفونير شنو هي الذكرى ديال الطفوله اللي كريون فكر بها أنتيغون. دونك يلا قلنا هذا parmi les phrases اللي نقدروا اننا نستعملوا انه قال لها n'oublie pas que c'est moi qui t'ai fait cadeau de ta première poupée. يعني شنو هو لو سوفونير اللي فكرها به. دونك سي lui qui lui a offert sa première poupée. يعني فكرها بلو سوفونير ديال انه هو اول واحد كان جاب لها une poupée كهديه. لا بوبي كنقصدوا بها bien sûr هي الدميه. Donc la question numéro 6. Crayon impose à Antigone deux conditions pour qu'il puisse la sauver. يعني أن كريون فرض على أنتيغون جوج ديال الشروط باش أنه يقدر ينقذها. دونك ديت ليكيل قلنا شنو هما هاد جوج ديال الشروط. ملي كنقراو في لو تكست كنلقاوه بانه قال لها premièrement donc tu dois regagner ta chambre et te taire. قال لها خصك تدخلي لا شومبر ديالك وتسكتي. يعني اول كونديسيون سي regagner sa chambre et se taire. نقدروا اننا نكتبوها بالطريقه ديالنا ونقدروا اننا نستخرجوها من النص ما كاينش مشكل. داكوغ دونك regagner sa chambre et se taire. وثاني حاجه قال لها renoncer à sa folie. يعني قال لها انك tu dois abandonner ton projet. خصك تسمحي في لو بروجي اللي انت باغا ديريه يعني l'enterrement du cadavre de son frère. Donc renoncer à sa folie يعني انها تخلى على الحماقه اللي هي باغا دير ولا son projet d'enterrer son frère انها il doit abandonner هاد لو بروجي. هادو هما لي دو كونديسيون يعني الشرطين اللي يقدر الا دارتهم انه يقدر انه ينقذها bien sûr. غندوزو لا كيسيون نيميرو 7. Et ne me foudroie pas comme cela du regard. Donc regardez, le mot foudroie هنايا c'est le verbe foudroyer. Donc c'est un mot اللي souligné هنايا. قلنا le mot souligné dans cet énoncé exprime un sentiment de. يعني هاد الكلمة اللي هي مسطر عليها هنايا كتعني ان سونتيمون يعني شعور ولا احساس باش بلا تريستيس الحزن لا جوا الفرح ولا بلا كولير الغضب. دونك لو فيرب فودرويي دونك جايه من لا فودغ هي الصاعقه. بحال قال لها ما تصعقينيش بهاد النظرات ديالك. النظرات الصاعقه كيكون السبب ديالها هو لا كولير وبالتالي لا ريبونس بيان سور elle est très très simple. Donc c'est un sentiment de colère bien sûr. Nous arrivons maintenant à la question numéro 8 où il y a une figure de style. On a la phrase suivante. Tu vas rentrer chez toi. يعني أول حاجة غادي تمشي بحالك tout de suite غادي تدخلي لبيتك. Faire ce que je t'ai dit. يعني ثاني حاجة أنك غادي ديري داكشي اللي كنقول لك et te taire وغادي تسكتي بتاتا وما تعاودي هادشي لحتى واحد. كتلاحظوا بان هنايا في هاد لافراز عندنا اوامر اللي هي متتابعه غديري selon un ordre de classement bien précis. Donc la figure de style employée dans cet énoncé est واش une métaphore واش une énumération ولا une antithèse. Donc كما قلت لكم في الشرح هنايا عندنا des ordres ils sont classés selon un ordre bien précis اللي هما مستفين بواحد الطريقه معينه. دونك كنعرفوا بان ملي كيكونوا عندنا دونك
اوامر ولا دي زاكسيون اللي هما مستفين بطريقه تصاعديه ولا تناقصيه دونك كتكون سي اون انوميراسيون. وبالتالي هاد لا فيغور دو ستيل هنايا سو ني با اون ميتافور سو ني با اون انتيتيز mais c'est une énumération. Alors la réponse, la figure de style employée dans cet énoncé est une énumération, bien sûr. Nous arrivons maintenant à la question numéro 9 et 10. D'abord la question 9 et 10 qui connaissent les réactions personnelles face au texte. Quand on combien la question, elle est composée de deux parties. La première partie qui confiera la réponse par oui ou non. Donc est-ce que tu es d'accord avec Dakshilio Makikolo le tu es contre ou la justification que la 0,5. Alors la question numéro 9, crayon est prêt à se charger du silence des autres pour sauver Antigone. يعني أن crayon ساعد أنه يتولى السكات ديال les autres اللي كنهضروا عليهم هما les gardes باش أنه ينقذ Antigone. À sa place, auriez-vous eu la même attitude? Justifiez votre réponse. يعني في بلاصتو واش حتى انت كنتي باش تنقذ شي واحد اللي عزيز عليك تقدر توصل بك الدرجه انك تقتل واحد اخر لان هنايا كريون il va tuer les trois gardes باش انه يقدر ينقذ أنتيغون. واش انت غدير بحالو ولا لا؟ دونك كما قلت لكم il faut répondre بعدا dire la vie personnelle par rapport à cela وعاد تعطينا لا جوستيفيكاسيون. دونك هنايا ليكزامبل اللي اخترت لكم نو يعني ما غاديش ندير بحالو ما قبلتش دونك غير هاد نو هادي بوحدها عليها 0,5. Car se charger du silence des autres veut dire tuer les gardes des innocents qui n'ont fait que leur travail demandé ou que le travail demandé. يعني انه باش يتولى الصمت ديال الناس الاخرين شنو غادي يدير؟ غادي يقتل ناس ابرياء اللي هما لي غارد اللي ما داروا والو داروا غير الخدمه اللي هي مطلوبه منهم. دوطخ سوليوشن سوغي موان كاتاستروفيك يعني كاينين حلول وحدين اخرين اللي هي اقل تراجيديا واقل دونك كارثيه من هذا الحل اللي هو اختار اللي هو انه غيقتل لي غارد. بحالاش سي كوم لو فات دو بريتوندر كونتيغون اي بيرتوربي par la mort de ses deux frères. Donc مثلا يقدر يقول انها عندها اضطراب ولا وقعوا لها اضطرابات بسبب الموت ديال العائله ديالها وبسبب الموت ديال جوج ديال الاخوين ديالها. دونك هنايا الخلاصه ولا لا لوجيك ديال هاد لا كيسيون. دونك il faut répondre par oui ou non ou il faut donner bien sûr la justification par rapport à la réponse choisie. غادي ندوزو la question numéro 10 bien sûr. Selon vous, lequel des deux personnages est le plus hostile entêté, Antigone ou Crayon? يعني بالنسبة لك شكون اللي راسو قاصح أكثر هنايا واش Antigone ولا Crayon? Justifiez votre réponse. Donc la même logique de réponse. خصنا نقولوا واش le plus hostile pour toi واش c'est Antigone ou c'est Crayon ou après il faut répondre par une justification. Alors l'exemple que je vous ai choisi pour répondre à cette question, je pense qu'Antigone est le personnage le plus entêté. يعني هنايا صافي غير لحد لهنا انا ربحت 0.5 لانني اختاريت واحد من لي دو بيرسوناج. car la justification ديالي elle refuse de renoncer à son projet d'enterrer son frère. يعني انها كترفض انها تخلى على المشروع ديالها اللي هو الدفن ديال خاها malgré toutes les explications et les arguments. يعني على الرغم من كاع التوضيحات ومن كاع الشروحات ولي زارغومون présentés par Crayon اللي قدم لها Crayon. Elle est obstinée et se dresse contre son oncle qui a une attitude paternelle envers elle. Donc هي راسها قاصح وكتعامل بواحد القسوه وكترد بواحد الطريقه اللي هي قاسيه وفيها واحد النوع ديال قله ادب تجاه خالها اللي هو في حد ذاته ملك وفي حد ذاته دونك خالها يعني شخص كبير مقرب ليها وكتعامل معاه بداك الطريقه. والهدف ديالو من داك الشيء كامل هو انه ينقذها ولكن هي كتعامل بداك قله ادب. هكا غادي نكونوا جاوبنا على لي كيسيون ب10. كنتمنى بان الاسئله والاجوبه ديالها تكون واضحه بالشكل الكافي. بيان سور المزيد من التواصل ما تنساوش تخليو لنا التعليقات ديالكم ما تنساوش تخليو لا فيديو دي لايك. pour ma part je vous remercie d'avoir suivi cette vidéo. je vous dis à la prochaine. السلام عليكم.